قیرمیزی کؤرپو. بورا قره سویون اوستونده وورولوبدو بو کؤرپو. و سمیان کندینین تقریباً یوخونلوغوندادیر. البته، بیز برای اینکه بورا یئتیشک، سمیان ایچیندن گلنمه‌دیک. چونکی یولو ائله بیل خاکی ایدی. مجبور اولدوق، گئتدیک بیر آز اوسته. بعد کشتارگاهین قاباغیندان دؤور ووردوق. اوندان سونرا قاییتدیق، گلدیک، یئتیشدیک بو گؤزل کؤرپویه کی، اخیراً ده معلومدور، مرمت اولوبدور. خوب، بورانین، ای کاش بیر نفر تاپایدیق کی، بیزه بیر آز توضیح وئره‌یدی بو کؤرپویه راجع. فعلاً بو قدر فیکیر ائله‌یم یئتر. من بیر آز فیلم گؤتوروم، اوندان سونرا